با توجه زیاد رهبریت عالی کشور جهت رشد ساحه کتابداری، جلب ساکنان به کتابخانه و مطالعه بیشتری آن چند سال این جانب در کشورمان آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است ادامه دارد که سال تا سال شماره داوطلبانش رو به افزایش نهاده. آزمون مذکور از سطح محل تا دور نهایی در سطح بهتر و خوبتر برگزار می‌گردد. از روی نامیناسیون ادبیات کلاسیکی و معلمای مؤسسه رقم 7 از روی نامیناسیون ادبیات جهان در آزمون جمهوریوی اشتراک کرده. خوشبختانه خواننده صنف 10 ما در جمهوری سزاوار جای دوم گشت و معلمای مؤسسه ما سزاوار جای سوم گشتند. امسال کوشش کرده ایستادیم که باز چهره‌های نو پیدا کنیم. علاقه داخلی مکتبی را گذراندیم. نصیب باشد همین ماه مایده باز آزمون نهایی را میگذرونیم و با آزمون ولایتی خوانندگان ما را پیشنهاد می‌نماییم. من باوری دارم که خوانندگان ما علاقه تیاری خوب دیدگی‌اند. در ردیف دیگر داوطلبان امروزها صدها نفر اهالی سن و سال گوناگون ناحیه وخش برای اشتراک از روی نامیناسیون‌های مختلف آزمون مذکور آمادگی دیده ایستادند. مفتون زردی و خواننده صنف ششم مؤسسه تحصیلات میانه عمومی رقم 2 ناحیه مذکور بوده فارغ از ساعت‌های درسی سوی کتابخانه مرکزی ناحیه می‌شتابد و بیشتری وقتش را به مطالعه کتاب همینجا سپری می‌کند، زیرا برای غالب آمدن از جدی است. اشتراکچی دوری سیوم آزمون جمهوریوی فروغ صبح دانایی میباشم. من 121 شعر و 115 حکایه و افسانه از بر نمودم که آنها 96 کتاب را در بر میگیرد. من بیشتر کتاب ها را از ادبیات بچگانه و ادیبان کلاسیک و معاصر مطالعه می نمایم. با مانند ابو عبدالله رودکی، عبدالرحمن جامی، میرزا ترسونزاده، عبدالقاسم فردوسی، صدرالدین عینی و دیگر شاعران و نویسندگان از ادبیات بچگانه عزیزی عزیز، اکابر شریفی، گلچهره سلیمانی و غیره را از بر می‌نمایم. باز می‌خواهم که در آینده صف کتاب‌های خود را زیاد نموده در آزمون جای‌های نمایان را اشغال نمایم. فعالیت کاری کتابخانه نقض براه مانده شده و امروز در کتابخانه مرکزی ناحیه 83,000 نسخه عدد کتاب هست. فوند عمومی می باشد با زبان دولتی 21,338 نسخه، با زبان روسی 56,671 نسخه، با دیگر زبان ها 5,004 نسخه می باشد. طبق اطلاع خوانندگان مؤسسه‌های تحصیلات میانه عمومی ناحیه به نامیناسیون ادبیات بچگانه جلب شدند چون نامگوی بیشتری کتاب‌ها برایشان دسترس می‌باشد. به گفته بلال اسکندرов برای آمادگی آنها به آزمون‌ها در کتابخانه‌های دهاتشان شرایط مساعد فراهم است. من از همین کتابخانه کتاب‌هایی که در نامیناسیون ادبیات کودکان و نورسان و آثار شفاهی میباشد گرفته مطالعه میکنم. من دلخواه کتاب‌هایی که میخواهم و در همان نامیناسیون من داخل است دریافت کرده میتوانم. من به همسالان خود توصیه میدهم که بعد از درس‌ها به این کتابخانه آمده کتاب‌هایی که به آنها معقول است گرفته مطالعه نمایند و در دلخواه آزمون‌ها اشتراک نمایند. از جهت آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است. این فروغ معرفت تاجیکستان وطن عزیز من. بعضی مؤسسه ما فیلیال کتابخانه ناحیوی جایگیر است که در اینجا ادبیات‌های از کلاسیکان و تازه نشر از ادیبان معاصر دسترس خوانندگان است. بسیار یک شرایطی خوب همینجا مهیا است که خوانندگان ما میتوانند در وقت‌های فارغ از درس آمده در اینجا اعضا شده تیاری می‌بینند به آزمون‌های جمهوریوی. از صحبت با مسئولین ساحه کتابداری برمی آید که داوطلبان دیگر نامیناسیون‌های آزمون از کتابخانه‌های مکتبی و هم کتابخانه‌های عمومی حدود ناحیه نامگوی اثرهای ضروری را برای اشتراک در دیگر نامیناسیون‌های آزمون علل خصوص ادبیات جهان پیدا کردن نمی‌توانند، زیرا ما مثال همین کتابایی که به زبان روسی نوشته‌اند همین طلبا به زبان تاجیکی طلب میکنن همین شعر روسا ما میتوانیم که کم و بیش ما را تامین کنیم به زبان تاجیکی زبان روسی که داریم بسیار چی نمیکنن خوندنی مثلا نمیتونن زبان روسی را که نمیدونن چی نمیکنن نمیگیرن مثلا کتاب را حکم محمد اقبال محمد لاهوری را داشتیم غزلش را داشتیم دیگه ترجمه تاجیکی ندارم برای این قد تنفسی میکشم. نامیناسیون ادبیات جهان در حقیقت کتابو کمان
фақат адабиёти ҷаҳон дар синфи 11 мехонанд. бештари хонандагони мо аз рӯи ҳамон тайёр карда истоданд. хуб мешуд ки дар оянда дар китобхонаҳои ҷамъияти деҳотӣ ҳам ҳамин китобҳои асарҳои адибони хориҷӣ дастрас мешуданду хонандагони мо ҳам аз тамоми дунё бохабар мешуданд ки масалан ҳамин хел адибон ҳам хел бузургон дар ҷаҳон бешуморанд. албатта норасоии адабиёти мавриди таваҷҷӯҳи толибилмони каломи баде онҳоро водор менамояд ки барои мутолиаи ин китобҳо ба маркази вилоят ё ин ки бештари китобҳои бадеии адибони хориҷиро аз мағозаҳои китобфурӯшии шаҳри бохтар ва пойтахти мамлакат харидорӣ намоянд. гуфткор мекунанд меёванд. гуфтам ко аз дигар китобхонаҳо аз шаҳр мода шаҳр наздик аст ку бохтар наздик аст. хонандагони мо фарз кардем намон духтараке ки ҷои дуюм гирифт порсол худаш бо ҳамроҳии падару модараш роҳбари синфаш китобҳоро дастрас намуданд, сазовори ҷой шуданд. тибқи маълумотҳои оморӣ дар ҳудуди ноҳия 18 адад китобхонаҳои оммавӣ арзӣ вуҷуд дорад ки ҳамарӯза фаъолияташон пурсамар аст, вале токунун дар ин китобхонаҳо хазинаи электронӣ ё ба қавли китобхонаҳои электронӣ фароҳам оварда нашудааст то насли наврас бо истифода аз маҳзани пурғановат ба озмунҳои илмиву адабӣ омодагии хуб бинанд, хусусан нафароне ки дар номинатсияи адабиёти ҷаҳон тасмими ширкат варзиданро доранд. ман хоҳони онам ки китобхонаҳои электронӣ ташкил карда шавад то ин ки шогирдони мо саргардон нашуда ба аз дигар ҷойҳо рафта китоб наковад, аз дар ҳамин ҷои худамон китобҳо дастрас шаванд. таҳлилҳо собит менамоянд ки дар баробари фароҳам набудани китобхонаҳои электронӣ айни замон бо хазинаи адабиётҳои мавҷуда талаботи ҷомеаро қонеъ кардан нашояд, зеро токунун қисми бештари рафҳои китобхонаҳои маҳаллиро адабиётҳои аҳди пешин ишғол менамояд ки мазмуну муҳтавои он ба завқи хонандаи имрӯз барнамехӯрад. бар замми ин дар китобхонаҳои деҳотӣ муҳити тангу торик набудани толори хониш низ мушкилоти дигарест ки роҳи ҳалли саривақтиро мехоҳад. гузориши Шаҳлои Аҳмадхон, Толибҷон Сайфов барои барномаи Иттилооти Навид аз ноҳияи Вахш.